جی شرپمندیں چاروکاں، گپ تران جاری انت تو ما کہ نیوز بریک ءَ شتگ اتیں تو ظاہر ہے کہ مئے ہمے گپ بیگ ءَ انت کہ ما وتی راج ءَ، وتی قوم ءَ اگر علم و شعور ءِ نیمگ ءَ بیاریں تو گڑا مارا چے کنگ لوٹیت؟ ظاہر ہے کہ بلوچ شعوری صورت ءَ بالغ انت و سرپد انت۔ ما پہر بندیں وتی قوم ءَ، راج ءَ کہ اے راج ہمینچو لگتمال بیتا، ہمینچو معاملاتانی توکا بیتا، ہمینچو قبائلی جنگانی توکا بیتا یا ہمینچو ریاستی جبر آئی سرا بیتگاں، بلے آئی ءَ حوصلہ وتی نزور نہ کتگ، پرچیا کہ آ سرپد انت۔ شریں مردم، خاندانی و قومی مردم وار بیت، بلے گار ہچبر نہ بیت۔ تو ظاہر ہے کہ بلوچ ءَ وتارا مرچی اے منینتگ و آئی ءَ وتی زبان کہ ہمینچو کہ ما گندگ ءَ ہزاراں سال گوستہ، وھدے نیمگے عربی ءِ اورش بیتا یا برے فارسی ءِ اورش بیتا، اردو ءِ غلبہ اورش بیتگاں تو دگہ زبانانی و انگریزی ءِ، بلے ما گندیں کہ اے زبان ءَ وتارا چیچو مضبوط و محکمی ءَ داشتہ۔ واجہ مہراب گچکی صاحب، یا زبانے آئی ءَ ہر نیمگ ءَ آئی ءَ اورش بہ بیتیں۔ تو کہ گندے کہ مئے بزیں قبیلہ ءِ قوم ءِ راجے کہ خلیج ءَ نشتگ، آ انچو کہ شما فرمائینت کہ بلوچ ہر جا روت آ جاگہ ءِ ہاک ءَ وتی سرپد بیت، ایشی ءَ دو رائے نے، شکے ہم نیستیں۔ ما گندے کہ اودے مردم عربی آنی اثراتاں، فارسی ءِ کہ ما شما گندے کہ مغربی بلوچستان ءَ سک باز اثراتاں۔ ادا ما گندے اردو، انگریزی و پشتو، سندھی ہم اثرات ہستاں۔ بلے ایشی تمام معاملاتانی باوجود، قبائلی جنگانی باوجود، ریاستی جبر ءِ باوجود بلوچی زبان نیست و نابود نہ بوتا۔ ایشی سبب، بنیادی سبب چی انت؟ جناب، ایشی بنیادی ثبوت و ایشیں، یکے و ایشیں کہ بلوچی جند وت یک تواناہیں زبانے بوتا۔ یقیناً۔ نمبر یک و ایشیں۔ و دومی ایشیں کہ بلوچی ءِ ہما شاعری کہ آ سینہ بہ سینہ بوتا، بلے۔ آ ہما زمانہ ءَ چہ آئی ءِ گوما ہر دمگ و ہر ہند ءَ گون انت و پیداک انت۔ بلے۔ آئی ءَ را گوں یک محکمیں وڑیا مہر داشتہ۔ یقیناً۔ و سہمی ایش انت کہ من کم از کم اے گپ ءِ سرا کموکے اتفاق نہ کناں گوں بازینے ءَ کہ مضبوطی یا چیم نہ بوتگیں مدد۔ من اے گپا گوشاں کہ یک دورے ءَ بلوچی ءَ را سرکاری کمکو سپورٹ حاصل بوتا۔ بلے۔ یعنی ہر وہدے کہ ما 1700 ءَ رون، تو 1700 ءَ ما گندن کہ بلوچی ءَ را کموکے ما مدد گندن۔ یعنی نصیر خان اور مہراب خان ءِ زمانہ ءَ، بلے۔ اے زمانہ کہ جام درک ءِ زمانہ ایں، اے زمانہ کہ تئی براہوئیانی تہا ریکی ءِ زمانہ انت۔ بلے۔ تو اے دوئیں اشخاص، اے دوئیں واجکار ہما مردم انت کہ ایشانی سرا نصیر خان ءِ اور پدا ایشی ءَ چہ پد مہراب خان ءِ پدروانی سرا کہ ہستیں دست ہیر بوتگاں۔ بلے اے دربار ءَ شاعر ہم بیتگ دربار ءَ، واجہ جام درک؟ جی نا، باقاعدہ درباری شاعر تو آئی ءَ گوشت نہ کنے۔ نا، منی گوشگ مطلب دربار ءِ تہا بوتا۔ جی، جی۔ ہما ریاست ءِ دربار ءَ، جی۔ ہاں، واجہ مہراب خان ءِ و ایشانی۔ جی، جی، نصیر خان ءِ دربار ءِ تہا چہ آئی ءَ تاریخی شاہدی آئی گوشاں کہ نصیر خان ءِ دربار ءِ تہا چہ جام درک ءَ را و ریکی ءَ دوئیناں نا۔ دربار ءَ شاعری کتگ، بلے درباری شاعر نہ بوتگ۔ نا۔ باز زبردست۔ پدا واجہ ادا ما گندیں کہ براہوئی زبان مئے یک چاگرد ءَ یک مزنیں اثرے داریت۔ بلے ہما، بچار ادا پولیٹیکل گپ بئیگ ءَ، اگر ہما مردم کہ لوٹنت براہوئی بلوچی نام ءَ اے دوئیناں جدا و دیر بہ کننت، شمئے چے سرپد بیت کہ ما کجام فارمولہ ءَ بزوریں کہ تاکہ دوئیں مردم مطمئن بہ بنت کہ ما یکے قوم ءَ چہ تعلق داریں، بلے مئے زبان مختلف گالوار توکا بئیگ ءَ، ما زبان ءَ مختلف نہ گوشاں، ما گالوار ءَ مختلف گوشاں آیانی گا۔ تو ادا ما کجام اسٹریٹجی ءَ وتارا گوں دیما بہ بریں کہ مئے مردم، مئے نوک پدریچ، مئے ورنا سرپد بہ بنت کہ ما دوئیں یک لازم اور ملزوم ایں؟ اسٹریٹجی و کمکے مارا سیاسی پڑا ایشی ءَ را دارگے ضرورت ایں۔ بالکل۔ کمکے مارا وتی ہما کہ لبزانکی پڑ انت، ایشانا محکم و مضبوط کنگے ضرورت است۔ بلے۔ و کم و ہما کہ چیزے مئے درمیانا غلط فہمی یا ردیں چے کہ پیدا کنگ بوتگ انت، ہماہانا ختم کنگی انت۔ بلے۔ ایشی ءَ چہ علاوہ من سرپد نہ باں کہ اے چوشیں مزنیں اختلاف مرچی موجود انت۔ مرچی تو بلوچ کلچر ڈے منائینگ بی۔ بلے۔ یا ماتی زبانانی روچ منائینگ۔ بالکل۔ ایشی ءَ را براہوئی و بلوچی ءَ را مستونگ ءَ ہم یک جاگہ منائینگ۔ بالکل۔ ایشی ءَ را نوشکی ءَ ہم یک جاگہ بی، اے کوٹہ ءَ ہم یک جاگہ بی، اے کلات ءَ ہم یک جاگہ بی، اے کیچ ءَ ہم یک جاگہ بی، اے آواران ءَ ہم یک جاگہ بی، اے گوادر ءَ ہم یک جاگہ بی، اے آواران ءَ ہم، چے، کراچی ءَ ہم یک جاگہ بی۔ ایشی مطلب ایش انت کہ ایشانی درمیان ءَ چوشیں دوری نے۔ نیست، بالکل۔ دوری کجا ہست؟ دوری برزی لیول ءَ چند مردمانی درمیان ءَ ہستیں کہ ایشی ءَ را پہ زور اپ کنگا انت و ہما مرتگیں آسارا گیشتری روک کنگ ءِ کوشش روک کنگ ءِ کوشش کنگا انت۔ جی ہاں۔ و آئی ءِ وجہ ہست انت۔ بالکل۔ آئی ءِ وجہ چے انت؟ آ وجہ جاگہے ءَ سیاسی انت، ہاں۔ جاگہے ءَ طبقاتی انت، ہاں۔ و جاگہے ءَ کہ ہستاں، وتی جندے ذاتی ضرورتانی یا ہما قبائلی ضرورتانی لوٹ و گرجانی بنیاد ءَ انت۔ بالکل۔ باز جوانیں گپے واجہ مہراب گچکی صاحب۔ ڈاکٹر صاحب، ما ظاہر ہے کہ گوشے کہ علم ما بوان انت، یک شریں تفکر سوچ مئے تہا بیت، یک زانت بیت۔ جست اش انت، یک صحت مند مردمے جوڑ بہ بیت، آئی ءِ صحت شر بہ بیت، گڑا شر فکرے داریت۔ تو ما وتی صحت ءَ، خاص کر ما بلوچ ءِ گپ ءَ کنیں، و مئے خاص کر ما زالبولانی ہوں گپ ءَ کنیں، ما درستانی کہ مئے بلوچ یا کہ براہوئی زبان ءَ گپ جا یا بلوچی زبان ءَ گپ جا، یک شریں صحت ءِ مالک واہند بہ بیت، آئی ءَ چے کنگ لوٹی؟ جی۔ صحت خالی فزیکل ہیلتھ نہیں، جسمانی صحت، روحانی صحت۔ بلے۔ بیسک، بنیادی ضروریات، انسان وتی جسمانی ضروریات پوری بکنت، پورا بکنت، شریں خوراک لوٹی، بیلنس ڈائٹ، آئی توکا گوشت، سبزی، فروٹ، آپ زیادہ ورگ بہ بی، چیا کہ خوراک ءِ، مطلب، آپ ءِ کمی ءِ وجہ چہ بیماری بی۔ وائٹامنز، چیا کہ سبزی، فروٹ ءِ توکا زیادہ ہاں، وائٹامنز ءِ کمی ءَ چہ بیماری باں۔ اور باقی ایشیں کہ پروٹین، آئرن، اے درست چیز ورگ لوٹاں۔ کیلشیم، شیر، شیلانچ باز شریں خوراکے ہڈانی واسطہ، او ہڈانی واسطہ کیلشیم ءِ باز بہترین سورس ایں۔ تو ادا اے کراچی ءِ اور لاہور ءِ مردم نہ زاناں، بلے ما بلوچ بایدے بلوچ و پٹھان ءُ ہما علاقہ ءِ مردم، ما، مئے واسطہ یک بلائیں نعمت ایں شیلانچ۔ اچھا، فزیکل ہیلتھ ءِ توکا پدا ایکسرسائز یا فٹنس ضروری ایں، یعنی کہ فزیکل ورک، تو فٹنس ءِ واسطہ ایکسرسائز کنے یا واک کنے یا دگہ چے طریقہ سوئمنگ ایں۔ اچھا، ایشی علاوہ فزیکل ہیلتھ کہ استیں آ روحانی صحت ءِ بغیر نامکمل ایں۔ اچھا، نوں کہ استیں، نوکیں ما کہ ونتا میڈیسن، آئی توکا باز مزنیں تبدیلی پیداک ایں۔ لہتے کہ سیلولر بایولوجسٹ کہ انوں ریسرچ کنگا ہاں، ما مطلب اے حد تک سول یا ما چے گوشاں روح یا وتی مائنڈ ءَ، مطلب کہ مئے سوچ کہ استیں، آ مئے جینیٹک کمبینیشن ءَ ہم چینج کنگ ءِ طاقت استیں آئی توکا، مئے سوچ ءِ توکا۔ تو ضروری نہیں کہ ما کہ تننگری ونتا مئے ٹیکسٹ بکسانی توکا بوتا، تننگری استیں، بلے نوکیں ریسرچ ءِ مطابق ہمیشیں کہ ما وتی جینیٹک ءَ ہم، جینیٹک بیماری آناں ہم شر کت کناں وتی سوچ ءِ طاقت ءَ چہ۔ یعنی کہ مئے مائنڈ کہ استیں انچو پاورفل چے استیں، ٹول استیں مئے کرا کہ ما وتی مائنڈ ءِ پاور ءَ استعمال بکناں اور ما وتی فزیکل ہیلتھ اور وتی لائف سٹائل ءِ مدد ءَ گوں وتی جینز ءَ ہم صحت مند کت کناں، بہتر کت کناں۔ تو خالی فزیکل، چونکہ مذاہب ءِ توکا استیں، مذاہبانی توکا استیں، چونکہ اگر اسلام ءِ توکا شما بچارے عبادت ایں، نماز ایں یا دگہ، ہاؤ، بالکل۔ ہمے وڑ ہندوازم ءِ توکا استیں، چے گوشاں، بدھزم ءِ توکا استیں، کرسچینٹی ءِ توکا استیں، اور ایون کرسچینٹی اور جیوازم ءَ چہ کوہنیں مذاہب کہ است اتاں، پیگنزم اور شامنزم آ کہ قدیم مذاہب اتاں، آہانی توکا ہم است ات، باز زیادہ است ات روحانیت۔ بلے۔ روحانی پہلو کہ استیں، آ باز اسٹرانگ رول پلے کت کاں یک انسانے صحت ءِ، یک پورا سماج ءِ صحت ءِ اور ویل بینگ ءِ واسطہ۔ نیچر کہ استیں، آ کوہنیں زمانگ ءِ مردم نیچر ءِ نزدیک اتاں۔ آ کہ کوہانی سرا، جنگلانی توکا درچک ءِ وتی انرجیز آں، درچکانی انرجیز آں، طاقت استیں، زمین ءِ انرجیز آں، مدر ارتھ ءِ، اے زمین ءِ انرجیز آں۔ اے کہ ما شپا تراں، ما وتی ایشی ءَ نیوٹرلائز کناں، ما وتی باڈی ءَ۔ بالکل، بالکل۔ ما اے صافیں آپ چنچو زیادہ وراں، ما صافیں سبزی، اے کہ یوریا وغیرہ کھاد ءِ بغیر صاف سبزی اور پھل وراں۔ ہائیجینک بباں۔ جی او۔ اے چیز کہ استیں، اے مارا بے شمار بیماری ءَ چہ دور کناں۔ نوں ما اے دیستا کہ ما باز ترقی کتا، کمپیوٹر ءِ استعمال باز زیادہ ایں، موبائلز ءِ استعمال باز زیادہ ایں، ہر چیز الیکٹرانک بوتا، لیکن بیماری ہم باز زیادہ ہاں۔ بالکل۔ اعصابی بیماری ہاں، مینٹل النسز ہاں، سٹریس لیول باز زیادہ ایں۔ ایشی وجوہات ہمیش ایں کہ ما نیچر ءَ چہ، ما قدرت ءَ چہ دور ہاں۔ ما قدرت ءَ چہ چنچو نزدیک بباں، ما بیماری ءَ چہ ہم دور باں۔ بالکل۔ مئے بنیادی کہ استیں لائف سٹائل، ما اے زندگی گوازینگ ءِ طریقہ ما سمجھگا ہاں کہ ماڈرن بوگا ہاں، بلے چنچو کہ ماڈرن بے، پدا زوال بے۔ نیچر ءَ چہ چنچو وتارا دور کنے، شمئے فزیکل اور مینٹل ہیلتھ زوال بی۔ تو فزیکل ہیلتھ اور اسپرچوئل ہیلتھ اے لازم و ملزوم ایں۔ اگر روحانی صحت ءَ لوٹے، گڑا نیچر ءِ نزدیک بہ بے، مراقبہ بکنے، میڈیٹیشن بکنے، تہنائی ءَ اللہ ءِ گوں آ کہ طاقت استیں، یک اگر کجام مذاہب استیں، آ وتی نام ءَ زوراں، بلے یک ڈیوائن پاور استیں، یک چونیں پاور استیں یونیورس ءِ کہ آئی ءِ انرجیز ءِ گوں وتارا کنیکٹ کنگ لوٹی۔ ڈاکٹر صاحب، بچار یک زمانگے کہ ما ماضی ءَ وتی بچاریں، خاص کر بلوچ لائف اسٹائل ءَ بچاریں، تو آ بیتا کوہانی دمگ ءَ، کوہانی سر ءَ، غارانی توک ءَ، یا چہ کہ ما کار، دہکان کاری، کشاورزی کتا، زراعت کار کتا، گڑا آ کہ یکے تو شنی من دیتا ایج ہم باز مزن بوتا، فزیکلی باز فٹ بوتگا۔ اے چیزا من گندے کہ چونکا اشانا مینٹین کتا وترا اور نیچر چیچو اثر کا زندگی سرا، آئی لائف سرا، اے جستا من ترا کنا، بلے گونڈے اوشت بارا گوشگ بے، گلے چاروکا باز جوانے گپے بانکا جا صحت خیال دارگ و نیچر قریب بیگ لوٹی۔ نیچر قریب بے تی صحت، مینٹلی تو فٹ بے تو فزیکلی ہم فٹ بیت کت کنے یا گونڈے اوشتے گریں، اوشتر پدا گپا بنگیج کنے۔